غريب آباد جون ناريون. علڻ! ڏي مان توکي ڪيترا دفعا چوان ته مون کي ڪوڙو نه چوندو ڪر. مون کي ان ڳالهه کان نفرت وٺندي آ. اڙي جيڪڏهن مان ڪوڙو آهيان ته پٽ گامون سچار تون به ناهي پهرين نمبر جو ڪوڙو آهين. مان ڪوڙو آهيان. ۽ ٻيو ڇا؟ بسريون ٿو کارايان. بسريون کائي ڏس. ڪوڙو آهيان. بسريون اڙي يا حسين گهوڙا ري ڪا او ڪاري رام ڪر او ما سڏي ٿو مان. اڙي هي ڏي بيهه پاڻ جو پٽ. مڙي هيڏي بيهه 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 تون مڙي نٿو. امان مون کي نه امان. ڪونه ڏينديسين موبائل، ڳرين يا مرين، پر تنهنجو نڪرڻ ۽ ڳالهائڻ صفا بند آ. اها موئي موبائل جهڙي ڌوتي سڄو ڪم ئي خراب ڪيو ويٺي آ. پر امي، ان ۾ موبائل جو ڪهڙو ڏوهه؟ موبائل جو ڇاهي؟ مٿو ڇو کاڌو اٿئي؟ چيم نه ڪونهي ته بس ڪونهي. سڀ ڪجهه ساهي ڇڏ، هو نه هو. سڀ ڪجهه وساري ڇڏ. هه، اهي موبائلون وغيره نه اهي سڀ ذهن مان ڪڍي ڇڏ. توکي ڇا آهي انور؟ لڳي هجئي ته ڪل پوئي. ٽل وري ڪهڙي؟ پيار ۾ ٽلون ۽ اٽڪلون هلنديون آهن ڇا؟ اٽڪل سان الله ملي وڃي. هي ته يار پيار آ. مون وٽ هڪ اٽڪل آهي. ٽيون فقير کڻئون ڍاري وارو، جيڪو در در تي ڍارو هڻي، ڪٿي منزل ملي ويندي. ڍارن جو زمانو ويو انور. هاڻي زمانو ٻيو آهي ٻيو. ياد به نه آئي. تنهنجي يادگيري ۾ ته آئي آهيان. مان شريف سان باغ ۾ ملڻ وئي هيس. هو تنهنجو انتظار پيو ڪري. تون ڇو ڪانه وئينء؟ ڇا ڪيان شبانه، اوهان جو ته جهيڙو ئي وڌي ويو آ. مون کان موبائل به ڦري ڇڏيائين. مان ته ماندي ٿي مران شبانه. خدا جي واسطي منهنجو ڪو ولو ڪر. غريب آباد جون ناريون. نه ته نه ته مان گهٽجي مري ويندس. چري نه ٿي عذرا، تون هوش کان ڪم وٺ. تون مون ڏي اچين ها، مون کي ٻڌائين ها. ڪيئن اچان شبانه، امان ته چرڻ ئي نٿي ڏي. مامي به چيس، پوء به نٿي ڇڏي. هن ڪجهه سوچيو آ ۽ هو ضرور ڪجهه ڪندو. تون هوشياري ڪري هن سان نڪري وڃ. پر ڪيئن شبانه، ڪوئي رابطو ئي ڪونهي. اچي هي وٺ موبائل، هتان ڳالهائينس. هو تنهنجي لاء آتو آهي، ساهه ٿو نڪري هن جو. جيڪڏهن پيار جو ميڙو ٿي ويندو ته مان سمجهندس حياتي سجائي ٿي. مون تنهنجي ڪري ئي هي سڄو مانڊاڻ ته مچايو هيو، باقي مان هتي رهي نه سگهندس. جتي پيار تي پهرا هجن، اتي شبانه جو ڪهڙو ڪم؟ هن جو ته نمبر ئي بند آ، هاڻي ڇا ڪيان؟ ڏسون ٿا، ڪجهه نه ڪجهه ڪيون ٿا. ٺيڪ آ. هاڻي تون وڃ، امان نه اچي وڃي. ڀلا هيء جيڪا برقعي سان وئي سڀائي هئي ڇا؟ ها. مان به چوان لوڏ ته پري کان پڌري هيس. خير مان هلان ٿي. وجهه ۾ آ. ڇو آيو آ؟ ڪنهن جي نه ڪنهن جي تاڙ ۾ آ. مس مس ته منهنجي واري ۾ آيو آ. اڄ مان هن کي زنده نه ڇڏيندس. منهنجو ٻچو ٻاهر، اهو وري ڪيئن؟ ڏس آيو هيو، سو پريشان هيو ڏاڍو. هليو ويو شايد. ڪڪ ٿي پيو آ. تاڻي ٿو پيء کي. وٺيون اچيسان، چئيس ڪونه ته هل. ريس، اڳئين ڀيري به چڙي پيو. ڪيئن چوانس؟ چڱو هاڻي هل، مون کي وٺي هل. مان ٿو پرچائي وٺي اچانس. ريس، هليو ويو. نه اڙي، اتي ئي هوندو. پريشان آ، ٿڪو آ، مسافر رهي رهي. آخر پيء پيء آ، گهر گهر آ. مان هلندومانس ته هليو ايندو. رڳو چوڻ جي دير آ، هل مون سان. مون ڏٺومانس، چيو ته هاسٽل تي هلئونس. اڄ به نه اچي ها نه اسلم خان، توکي ٻڌايان نه، تون پٽي ڀائيء جو پٽ آن، پر شوريء کي ضرور ٻڌان ها. صاحب، عذرا جو نالو ٿاڻي ۾ نه وٺو، مون کي تڪليف ٿي ٿئي. ساهه ٿو ڏي شوريء تي، ڀلا شوري به تنهنجي آهي يا نه؟ اهو اسان جو معاملو آ صاحب. خير، تون خبر ٻڌاء، ڇا ٿو سمجهين؟ ته هن تي حملو ڪنهن ڪيو؟ مون ڪيو. سمجهين ٿو ته تون ڇا ٿو چئين؟ جنهن ٿالهيء ۾ کائين ٿو، ان ۾ ئي ٿو ٽنگ ڪرين. اڙي نصروء جو کائي تون ان جي پٽ سان ٿو وڙهين؟ نه مان نه مڃان. تون سيکاريل آهين ڪنهن جو. توسان ٻيو ڪو ضرور آهي. اصل ڪارنامو ٻيو ڪنهن جو آهي. اهو چهرو تون اسان جي اڳيان آڻ. صاحب، اصل به مان آهيان، نقل به مان آهيان. مون حملو ڪيو. ٻڌ مون کي. هن سوچ جي عذاب مان جان ڇٽي منهنجي. هن محبت مون کي ويڙهه ڏنا آهن. هن محبت مون کي ڪنڊن تي زباريو آ صاحب. نه اسلم جي سگهي ٿو ته مري. مون کي ٻڌ صاحب، ٻڌ ته مان 4 ڏهاڙا سڪون جا گذاريا. اسلم تون ته روئين پيو. اسلم ۽ روئي پئي. يار ڪمال ٿو لڳي. شورا اهڙيون مجبوريون ڪڏهن کان ڌاريون ٿي. بس هاڻي بس چپ ڪر. اسلم نه رو تون نه رو. هي چري چاهت ڄاڻي ٿي ته هو منهنجي ناهي ۽ ڪانه ٿيندي، پر پوء به اسلم هن لاء سڀ ڪجهه ڪندو، پر ڀلي ڇو نه مون کي 10 قتل ڪرڻا پون، ڪندس. ڪندس صاحب، ڇو جو توهان کي شايد خبر ناهي ته هي چريو اسلم مون سان بي انتها محبت ڪندو آ. پيار کي تون بازار جو سودو نه ڪر، ان کي پنهنجي جيء تائين رک، ان کي مجبوري نه بڻاء. اڙي محبت ته اسان به ڪئي آ. تون شريف جي معاملي جي سچي ڪر، مان توسان دوستيء وارو ساٿ ڏيندس. اهو توسان منهنجو واعدو آهي. ڀلي اڄ نه، سڀاڻي مون کي سچي کپي، ڪوڙ ڪپت نه. ڇوريء چيو ته ستيا ناس ڪري ڇڏيو آ تو. ڇڏ هاڻي هي ڳالهيون، هل، هل گهر هل پنهنجي. ڪونه، ڪونه هلندس. آباد جون ناريون. اهو روز روز پيتي ڪلهي تي کنيون ڀڳي بيٺي هئين، ڇو؟ آخر ڇو؟ گهر آ، گهر ۾ اهي ننڍيون سنڍيون ڳالهيون پيون ٿينديون هن. ڇوريء چيو ته ستيا ناس ڪري ڇڏيو آ تو. ڇڏ هاڻي هي ڳالهيون، هل، هل گهر هل پنهنجي. ڪونه، ڪونه هلندس. مون بس ڪئي. مان ته تو مان به ڦاٿي آهيان ۽ ني تو واري ڇوري مان به ڦاٿي آهيان. ٻنهي گڏجي منهنجو اندر ساڙيو آ. اٿ هاڻ هل، هل مان توکي وٺڻ آيو آهيان. چيم نه ته ڪونه هلندس. پهرين مون کي اها شبانه فيصلو ڏي ته هن منهنجي ڌيء تي الزام ڪيئن هنيو؟ آخر ڇا ڏٺئين؟ اهڙي ڪهڙي ڳالهه هئي؟ مون کي به ته خبر پئي. ائين ڪيئن هلان؟ ڪونه ٿي هلان. هن الزام ڪونه هنيو آ، سڀائي سمجهندي ڪر. هوء ته اڃا عذرا تي ساهه ڇڏيندي آ ۽ تون هروڀرو هن تي هلان ٿي ڪرين. واهه جو ساهه ٿي ڇڏي، ساهه به اهو ٿي ڇڏي نه ته ڇوڪري تي الزام هڻي هن کي ڪين جهڙو ڪري ڇڏيئي. مان ٿو چوان مان، هن ڪجهه به ڪونه چيو آ. مان اڄ به پنهنجي ڳالهه تي اٽل آهيان ته اندر ئي اندر ڪجهه پچي پيو ۽ ان ۾ تون به شامل آهين، تون به. تو هٿ وٺي ڇوريء جو ٻيڙو ٻوڙيو آ. هن کي ته خبر ڪونه ٿي پوي، پر تون ته سڀ ڪجهه سمجهين ٿي نه؟ تون ته پنهنجا پير سنڀال، سنڀال پنهنجا پير. ڏس ڀائي، تنهنجي ۽ منهنجي عزت جي وچ ۾ ڪو به سنڌو ڪونهي، پر جيڪڏهن ڪا ڳالهه آهي نه ته مون کي ٻڌاء ته ڪو قدم ته کڻان نه. ته پوء آيو ڇا جي لاء آهين؟ ڇا جي زال، ڇا جي ڌيء؟ تون ته پڙهايل آهين، پڙهايل آهين انهي سڳوريء جو، جيئن هوء چوندي، تيئن تون ڪندين. اڄ به توکي پڙهائي موڪليو اٿس نه؟ تنهنجو منهنجو ٺاهه قيامت ۾ ٿيندو. هٿ ٿي ٻڌائين، ٻيلي هليو وڃ هتان، هليو وڃ. ٺيڪ آ سڀائي، مان ته وڃان ٿو، پر ياد رکجانء، اها ئي ساڳي پيتي ڪلهي تي کنيون اچي ٺهڪو ڪندي گهر ۾، ياد رکجانء. مون کي لاچار پيو آ، اها ساڳي پيتي کڻي هن جي گهر واپس ويندس. هن. اڙي ظفر پئسا ڏيندو ڪونه. همو، تو ۾ ڪا مڙسي ئي ڪانهي ڪا. سائين پنڌ ڪري ڪري پير ٿڪجي پيا آهن. ظفر جيئن ڀت. ظفر مون کان زور آ بابا، وڃي توهان پاڻ وٺوس، مان ڪونه ويندس. آخري ڀيرو وڃيس ۽ چئيس ته اها عذرا کي کپائي پئسا ڏي، نه ته ٻي صورت ۾ ڏاڍو ڏکيو ٿيندين. واهه سائين واهه. هو نه ماري ائين ماري. مان عذرا جو نالو نه وٺان بابا. سڀئي مون کي گهٽا ڏيندا. پهريان ته اسلم ٻڌندو ته اهو ماريندو. جي اتان بچي آيس ته عطو شريف ته صفا کل ئي لاهي ڇڏيندو. هون اپو آهين بابا. چوين ته ڪوهه ڪاف هليو وڃان. باقي اها ڳالهه مون کان نه پڄندي. اڳي ڀيري به مري مري بچي آيو هوس بابا. اڙي ڪو اسان ظفر کي ٿا گاريون ڏيون ڇا؟ اسان ته پنهنجي پيسن کي ٿا ڳالهايون. جيڪڏهن ان ۾ غيرت آهي نه ته رقم ڏئي پنهنجي جان ڇڏائي. ٺيڪ آ هاڻي تون هيئن ڪر. پر منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. آخري ڀيرو تون وڃيس، جي پيسا نه ڏنئي نه ته پوء ان ظفر جو بلو مان پاڻ ڪندس.